مطلب ہے آپ the payment we کڈھوا آیاں۔ تے باقی رہی سنگت 10 تے 5، 15 پلیٹاں۔ پاݨی کیوں گھٹ ہے پتہ ہے تہاکوں؟ کیونکہ ٹائم پورا تھی ڳئے، 4 تھیندے پئے۔ فالو کیتی ونڄو، ٻاہر تھیویں، شیل تھیویں، کیا تھیندے تیرے ہک فالو اتے صرف۔ علیکم دوستو، میں تہاݙا بھرا رحیم بخش تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اور فیس بک پیج دیہاتی لڑکا۔ امید کرینداں کہ سارے بھرا ٹھیک ہوسو اور خیر خیریت نال ہوسو۔ تاں ویور، اڄ دی مزیدار ویڈیو ݙیکھݨ کنوں پہلے فالو کر گھنو اتوں اور چینل کوں سبسکرائب کر گھنو تلوں۔ تاں ول کریندے اڄ دی مزیدار ویڈیو۔ تاں ویور، اڄ والا تہاکوں جیڑھا ماحول ہوسی وی آئی پی والا تہاکوں ݙکھویسوں۔ ٻہہ کے پہلے تہاݙے نال میں چار پنج ڳالھیں کر گھناں، کیونکہ تساں میری ڳالھ کوں سمجھدے نہیں پئے، ٹھیک ہے؟ میں چار پنج ڳالھیں کر گھناں تہاݙے نال، ول کریندے ہیں، مطلب اپݨی ویڈیو دے جیڑھے مطلب ٹاپک ہے او۔ اڄ تہاکوں ماحول ݙکھویسوں، ٹھیک ہے، اتھوں والا ماحول پنجاب دا۔ تے باقی ڳالھ اے سنگت، تساں سمجھو جیویں کہ اساں کافی ݙینہہ تھی ڳئے، اساں ماشاءاللہ محنت کیتی پئی اپݨے فیس بک پیج تے اور چینل تے، یوٹیوب چینل تے، ٹھیک ہے، لیکن ساکوں اوندا کوئی صلہ ملیا نہیں۔ مطلب ہک تاں سارے فالوور پورے نہیں پئے تھیندے فیس بک تے، اور یوٹیوب تے الحمدللہ میرے سبسکرائب پورے تھی ڳئے، واچ ٹائم بھی پورا تھی ڳیا، چینل بھی مونیٹائز تھی ڳیا الحمدللہ، اور ارننگ بھی آندی پئی۔ میں ہک ݙو دفعہ مطلب ہے آپ the payment بھی کڈھوا آیاں۔ تے باقی رہی سنگت ایندی فیس بک دی، میں آہدا پیام کہ فیس بک تے وی چس چا ݙیکھوں کہ اوندے تے کی مطلب ارننگ شرننگ آندی ہے، کہ پیسہ شیسہ آندے یا کائنا۔ تاں سنگت لو you تھی ڳیا۔ اڄ میں تہاکوں ݙکھوینداں ہݨ پلیٹیں دا ماحول، اٹھوں ٻیلی روزی والے پاسے۔ پلیٹیں والا ماحول ݙکھواؤں تہاکوں، پلیٹاں شلیٹاں تے ایویں نظام جو ہوسی تہاݙے نال ویو کرویسوں، تساں نال جڑے رہسو۔ سب توں پہلے تہاکوں کتھوں شروع کرواواں؟ کیا بات آ دیوا، ٻاہر تھیویں، شیل تھیویں، ایݙوں تہاکوں پلیٹاں ݙکھواواں میں کیا۔ تے ویڈیو شروع کریندے پئے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے آپاں انویٹر کوں شروع کریسوں۔ آہا، ݙیکھ گھنو سئیں۔ اے سی چلدا کھڑے، اے ایندی تار ہے۔ صحیح ہے۔ اچھا، اڳوں والا، اڳوں ݙکھواؤں تہاکوں۔ لکھیا کھڑے، سردار رشید احمد خان بلوچ جھوک موضع زمیندار موضع جھوک گلاب شاہ۔ اچھا سئیں۔ اے پلیٹاں ہن گدا، پنج پلیٹاں اے ہن، پنج پلیٹاں اے ہن، تے پنج پلیٹاں ہن اتلیاں۔ پنج تے پنج، 10 تے 5، 15 پلیٹاں۔ اچھا، موٹر ہݨ تہاکوں ݙکھویندے ہیں۔ صحیح ہے، ویڈیو دے نال جڑے رہݨے، ویڈیو دا کوئی حصہ نہیں چھوڑنا، کیونکہ ولا چس کائنا ہوسے نا۔ اچھا، تے ول ایندا تہاکوں پاݨی وی چیک کرویندے ہیں۔ تساں پہلے اے والا ماحول چیک کر گھنو۔ صحیح ہے، اے پلیٹاں ہن اپݨیاں 15 پلیٹاں ہن، تے موٹر وی چیک کرویندے ہیں۔ باقی جو حال ہو حقیقت ہوسی، اوہی تہاکوں ݙیندے ہیں۔ اے موٹر ہے، 10 ایچ پی دی موٹر ہے، لیکن ایکوں اساں الٹا کیتی کھڑوں۔ ایندی کیا وجہ ہے کہ موٹر سکھی چلدی ہے کھڑی، موٹر سکھی چلدی ہے کھڑی۔ 10 ایچ پی دی موٹر ہے تے پاݨی اے ہے۔ پاݨی کیوں گھٹ ہے پتہ ہے تہاکوں؟ کیونکہ ٹائم پورا تھی ڳئے، 4 تھیندے پئے۔ تاں 4 تھیندے پئے، اے چلدا کھڑے، لیکن سیالی سجھ ہے، اتنی مطلب ہے پاݨی ہے ول وی ماشاءاللہ اچھا پاݨی ہے۔ تاں باقی ریج شیج وی تھیندا پئے ٻئے پاسوں۔ اے ݙیکھو کݨکی ساول لے ڳئن، ماشاءاللہ جو ماحول ہی ہے، وی آئی پی ماحول ہے۔ اے ٻئے پاسوں کݨکی وی مطلب ہے او ساول ݙے ڳئن۔ تاں لو you تھی ڳیا۔ اے ݙیکھو سنگت، جو ماحول ہے تہاکوں ݙکھوا ݙتے سے۔ اڄ دا چھوٹی ویڈیو اساں اس طرح بݨیندے پئے ہیں کیونکہ فیس بک والے جیڑھے نا ساکوں فالو نہیں کریندے۔ پر ادا جیڑھا ہی فالو کیتی ونڄ، ٻاہر تھیویں، شیل تھیویں، کیا تھیندے تیرے ہک فالو اتے صرف اے ساوا نشان ہے، اوکوں کلک کریسیں فالو تھیا ویساں میں۔ بھلا میں تہاکوں ویڈیو نویاں نویاں گھن تے ݙے ویندا رہساں۔ تاں ݙیو اجازتاں، خیر ہووے، ہسدے رہو، وسدے رہو، جھوکاں آباد ہوون۔ خدا حافظ۔